اور اوں توں بعد میکوں وی اور تہاکوں وی اللہ تعالیٰ ایندے تے عمل کرݨ دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ سارے ساتھی تھوڑا جیہا قریب قریب تھی آؤ، تاکہ استاد صاحب کوں پتہ لڳے، لوگ بڑے شوق نال، جذبے نال سݨݨ واسطے آئے ٻیٹھن، لمبا چوڑا سفر کر کے آئے ہوسن، گرمی دی شدت ہے۔ سارے ساتھی تھوڑا جیہا تکلیف کرو، اڳوں تے تھی آؤ۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ تہاݙے واسطے نبی علیہ الصلوٰۃ والسلام دی زندگی بہترین نمونہ ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے جیویں زندگی گزار کے ݙکھائی ہے یا جیویں آپ صلی اللہ علیہ وسلم نے زندگی گزارݨ دا حکم ݙتے، اساں کلمہ پڑھے نبی علیہ الصلوٰۃ والسلام دا، ہݨ ساکوں چاہیدا ہے کہ اساں اونویں زندگی گزاروں جیویں نبی سوہݨا زندگی گزار کے ڳئے یا جیویں نبی سوہݨے زندگی گزارݨ دا حکم ݙتے۔ خوشی ہووے تاں کیا کرݨا چاہیدا ہے، غمی ہووے تاں کیا کرݨا چاہیدا ہے، اے وی نبی علیہ الصلوٰۃ والسلام نے طریقہ ݙسائے۔ میں اوں ساتھی کوں مبارکباد پیش کریندا جیڑھے ساتھی نے خوشی دے موقع تے موسیقی دا پروگرام نہیں ݙتا، بلکہ دین دے پروگرام کوں ترتیب ݙتے سی۔ اور کافی سارے لوگ ایہو جیہے ہوندن جو خوشی دے موقع تے موسیقی دا پروگرام ترتیب ݙے ݙیندن، شراب دیاں محفلاں سجا گھندن۔ لیکن میں اوں ساتھی کوں مبارکباد پیش کرینداں کہ اوں ایسے موقع تے دین دے پروگرام کوں ترتیب ݙتے سی۔ اور اے خوشی جیڑھے ویلے انسان کوں پہنچے تاں کیا کرݨا چاہیدا ہے؟ اگر انسان کوں صدمہ پہنچے تاں کیا کرݨا چاہیدا ہے؟ میں تھوڑا جیہاں تہاکوں ݙسیساں، اوندے بعد انشاءاللہ استاد صاحب دا بیان ہوسی۔ تساں بڑی توجہ نال استاد صاحب دا بیان سݨسو، اپݨے دلاں کوں منور کریسو۔ قال النبي صلى الله عليه وسلم: عجبا لأمر المؤمن، إن أمره كل ذلك، أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مومن دا معاملہ بڑا عجیب ہے۔ مومن دے معاملے دے اندر اللہ نے خیر رکھی ہے۔ مومن دے ہر معاملے دے اندر اللہ نے برکت رکھی ہے، خیر رکھی ہے۔ صحابہ کرام نے عرض کیتے، یا رسول اللہ، مومن دے ایماندار معاملے دے اندر اللہ نے کیویں خیر رکھی ہے، کیویں برکت رکھی ہے؟ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، إن أصابته ضراء فصبر فكان خيرا له، أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ نے ہر معاملے دے اندر، مومن دے ہر معاملے دے اندر اللہ نے خیر رکھی ہے، برکت رکھی ہے۔ ایماندار بندے کوں، مومن بندے کوں جیڑھے ویلے کوئی مصیبت پہنچدی ہے، جیڑھے ویلے کوئی صدمہ پہنچدے ہے، جیڑھے ویلے کوئی تکلیف پہنچدی ہے، فرمایا ایماندار بندہ کیا کریندے؟ فصبر، صبر کریندے، فکان خیرا لہ۔ اے صبر کرݨا وی ایماندار بندے واسطے خیر ہے، صبر کرݨا وی نیکی ہے، صبر کرݨا وی اجر ہے۔ اللہ کریم فرماندا ہے، ولنجزين الذين صبروا أجرهم بغير حساب۔ اللہ کریم فرماندا ہے، جیڑھا بندہ تہاݙے وچوں صبر کریندے، میں اللہ تعالیٰ کوں بغیر حساب کتاب دے اجر عطا کر ݙینداں۔ مومن بندے کوں، ایماندار بندے کوں جیڑھے ویلے کوئی صدمہ پہنچے تاں کیا کریندے؟ ٻولو، کیا کریندے؟ صبر کریندے۔ فکان خیرا لہ، صبر کرݨ وی انہاں واسطے خیر ہے، صبر کرݨا وی نیکی ہے، صبر کرݨ وی اجر ہے۔ اللہ کریم فرماندا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ فرمایا، اے ایماندارو، اللہ کولوں مدد منگو صبر کرݨ دے نال تے نماز پڑھݨ دے نال۔ کیا مطلب؟ صبر کریسو تاں اللہ مدد نازل کریسی، نماز پڑھسو تاں اللہ مدد نازل کریسی۔ وبشر الصابرین، اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، انہاں لوگاں کوں خوشخبری ݙے ݙیو جنہاں لوگاں کوں مصیبت پہنچے، تکلیف پہنچے، آزمائش پہنچے، صدمہ پہنچے، وت وی صبر کریندے رہ ویندن۔ اے میرا پیارا پیغمبر، انہاں کوں جنت دی بشارت ݙے ݙیو۔ اے پہلا پوائنٹ، ایماندار بندے کوں جیڑھے ویلے کوئی صدمہ تے تکلیف پہنچے، کیا کریندے؟ صبر کریندے۔ تے ݙوجھا پوائنٹ، توجہ ہووے احباب دی، فرمایا، ان اصابته سراء فشکر فکان خیرا لہ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پیارے پیغمبر نے فرمایا، ایماندار بندے کوں جیڑھے ویلے کوئی خوشی محسوس تھیوے، ایماندار بندے کوں جیڑھے ویلے کوئی خوشی معلوم تھی پووے، ایماندار بندے کوں جیڑھے ویلے کوئی خوشی تھی پووے، ایماندار بندہ کیا کریندے؟ فشکر، اتھائیں اللہ دا شکر ادا کریندے، فکان خیرا لہ، اے شکر کرݨا وی نیکی ہے، شکر کرݨا وی اجر ہے۔ اللہ کریم فرماندا ہے، وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ۔ اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، اعلان کرو، جیڑھے لوگ تہاݙے وچوں شکر کرݨ والے ہن، جیڑھے لوگ تہاݙے وچوں شکر ادا کریندن، جیڑھا بندہ وی تہاݙے وچوں شکر ادا کریندے، فرمایا، اگر تساں شکر ادا کریسو تاں فائدہ کیا تھیسی؟ فرمایا، لَأَزِيدَنَّكُمْ، شکر کرݨ تہاݙی ذمہ داری ہے تے تہاݙے نعمتاں دے اندر اضافہ کر ݙیوݨ اللہ دی ذمہ داری ہے۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے خوشی محسوس تھیوے، کیا کرݨا چاہیدا ہے؟ اللہ دا شکر ادا کرݨا چاہیدا ہے، نہ کہ محفل سجاوݨی چاہیدی ہے موسیقی دی، نہ کہ بلکہ بازار نہیں آباد کرݨے، نہ بلکہ ڳلے نہیں بند کرݨا چاہیدا خوشی دے موقع تے، بلکہ خوشی دے موقع تے اللہ تعالیٰ دا شکر ادا کرݨا چاہیدا ہے۔ فرمایا، جیڑھا بندہ شکر کریندے، اللہ تعالیٰ اوندیاں نعمتاں ودھو ودھ کر ݙیندے۔ ایماندار بندے کوں چاہیدا ہے، کیا کرݨا چاہیدا ہے؟ شکر کرݨا چاہیدا ہے۔ جیڑھے ویلے صدمہ پہنچے، کیا کرݨا چاہیدا ہے؟ صبر کرݨا چاہیدا ہے۔ جیڑھے ویلے خوشی پہنچے، کیا کرݨا چاہیدا ہے؟ شکر کرݨا چاہیدا ہے۔ اللہ تعالیٰ کوں یاد کرݨا چاہیدا ہے۔ جتھے وی کوئی تہاکوں نعمت نظر آ ونڄے، خر ساجدا، فوراً اللہ تعالیٰ دا شکر ادا کریندے ہوئے سجدے دی حالت وچ لڳیا ونڄݨا چاہیدا ہے۔ اللہ کولوں دعا ہے، اللہ تعالیٰ اساکوں اس تے عمل کرݨ دی توفیق عطا فرمائے۔ میں ہݨ دعوت خطاب ݙیساں حضرت مولانا قاری محمد یاسین حیدر صاحب کوں، او ساݙے استاد۔